Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. We can start with a shocking updates. Barsma Kath, Yuzan, we can Pulwama patch armor. Dosto, Tesi, yet Simis Lurky on photo which has sickness patch. Emis Lurky Shah, blood cancer, Emis like a near about a crore rabbish. Dosto, Emis like a near about a crore rabbish. Emis like a shan, like a rakam ke. Emsino Gerkochik, Emis Variapus Lig with Yoda Taman Jadach, Osmo Dosto, Sichik to Mokumut Pachimis, Emis Bechikata, Variapus Lig with Magar. Emis Variapus like a Emis like a near about a crore rabbish. Emis Dosto like a crochin, like an amount as a key. مہربانی کرت امس خطر کرو مدد یوتا تاہتا ہے گیسے تو تک کرو امس خطر مدد امس اکاؤنٹ نمبر چھ ڈسکرپشن میں تھو مت لکھت بیچ کمنٹ باکس میں پن کرت امس اکاؤنٹ نمبر بے ڈیٹیلز دے دوستو اگر نو تاہ امس مدد ہے کیو کرت کی اگر نو تاہ امس فائنانشل مدد ہے کیو کرت کی مگر مہربانی کرت یہ ویڈیو کرو زیادہ سے زیادہ شیئر تاکہ وائٹ صاحب ان کشیرن بائن بنن تائی ان ایک شیئر سے تھے کہ امس واریا مدد گشت مہربانی کرت یہ ویڈیو کرو زیادہ سے زیادہ شیئر تاکہ سائیں بھی وائٹ بیگز مدد امسن زندگی ایک بیگز بچت اگر نو تو فائنانشل سپورٹ امس کیو کرت کہ تو ایک امس پونس ٹرانسفر کرت کہ مہربانی کرت یہ ویڈیو کرو زیادہ سے زیادہ شیئر تاکہ تان ایک شیئر سے تھے کہ امس واریا زیادہ مدد ملے یت چھس مو لاسٹ تائی بے ایک پھر ونا یوس سم بین چھ اشا پلوامہ روزن واجی امس چھ بلڈ کینسر امس چھ لگا شیت لاش کو علاوہ نیر اباؤٹ امس لگا 1 کروڑ روپے امس لگا مہربانی کرت امس خطر فائنانشل سپورٹ تہ اگر نو تہ تم فائنانشل سپورٹ ہیک گھت تیل کرو تھی ویڈیو زیادہ زیادہ شیئر تاکہ امس بین خطر کرن ساری کشیرن بھائی بین فائنانشل سپورٹ یت ویڈیوس مز یوتھ دی اجازت اللہ حافظ ٹیک کیئر بائے بائے